بسم الله وكفى وسلام على عباد الذين اصطفى. ربنا أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك، آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة منه وبركاته، ورضوان ولا عدوان إلا على الأشقياء أهل المبتع. نعود لنفس الآية: إنا أخلصناهم بخالصة ذكر الدار. أي يعني إحنا حين الله يتكلم ويعد، كنا أذان صاغية وكنا حاضرين، بريزة متاعكم أنتم ما تقليش، أما إحنا بريزون أو ديو أونيك أيون تو لي بو زاتريبو، نو سوم بو سيرفيتور، نو سوم فوتر، جو سوي فوتر سيرفيتور. Et c'est pour de bon, je suis sérieux de, dans ce domaine-là du dire et du fait. J'associe l'acte à la parole. Voilà notre Dieu, vous êtes le maître incontestable, le maître inimitable, le maître qui a la souveraineté unique, souveraineté absolue. Il n'y a pas d'autre Seigneur qui puisse nous instituer telle fausse institution sociale, politique, économique, etc. Au salam.